سپنا ننڍڙن ٻارن وانگي. سپنا ننڍڙن ٻارن وانگي هٿ جهليو ڪيئن بيٺا آهن. هٿن تي جرڪي آ لٿي اميد اکين مان. ساڀيا آهي ڀيڻ وڏي جنهن ڪٽ جي ٿالهي ڌوئي ان ۾ ميندي مٺ پسائي آهي. تون ته چوين ٿو ساري عمر اجائي آهي. تون ته چوين ٿو ساري عمر اجائي آهي. سوچون ٽم ٽم ڏينهن وانگي ڪانس ڪانس جهومريون پائين پيريون پهرين ٻئي کي ڪن ۾ هڪڙي ڳالهه ڪئي ڳالهه اها ٻيون پوئين تائين ٿيون پهچائين ايمن بابي پوڙهي وانگي تن جي کيچل ڏسي کلي ٿو ڪٿان الائي ڪٿان الائي الائي ته ڪيڏو پنڌ هڻي پنڌ هڻي شبنم هن جي. ڇپرن تان ئي آئي آهي. تون ته چوين ٿو ساري عمر اجائي آهي. تون ته چوين ٿو ساري عمر اجائي آهي. اڌما اجرن پنڇن وانگي لالا اي ۾ ڏور وڃن ٿا. ميوي جيئن آڪاس جي وڻ مان سورج راس ٿي ڇڻي پيو آ. ميوي جيئن آڪاس جي وڻ مان سورج راس ٿي ڇڻي پيو آ. جهولي جبل به کولي آهي. جهولي جبل به کولي آهي. ان کان اڳ پر چونب ۾ ان کي چوٽڻ ٿا چاهين. پيرون جيئن چڳڻ ٿا چاهين. هونء ته آهي وير ورڻ جي. هونء ته آهي وير ورڻ جي، ٿڪ ڀڃڻ جي، پر ساهڻ جي، پر ڪا اهڙي ڳالهه ته آ. پر ڪا اهڙي ڳالهه ته آ، جنهن هر ڪا بات ڀلائي آهي. تون ته چوين ٿو ساري عمر اجائي آهي. تون ته چوين ٿو ساري عمر اجائي آهي. سڄڻ انوکي سرمي وانگي جنهن کي نيڻن منجهه سمائي پنهنجي اندر جهاتي پائي جڏهن ڏسان ٿو ڪل جڳ جهڙي ڪوهيڙي ۾ هر ڪا شيء پر نور لڳي ٿي ڪٿي به ڪوڙ جو واسو ناهي سچ جي ورڇيل وسندي آهي هر هنڌ هڪڙي هستي آهي تڏهن چوان ٿو. عالم ڪل اڇائي آهي. تون ته چوين ٿو ساري عمر اجائي آهي. تون ته چوين ٿو ساري عمر اجائي آهي ۽ ساڻا ۾ ۽ ساڻا به ميهر جهڙو. جنهن کان پل جي دوري سوچي نينهن سڄو ناپاڪ ٿئي ٿو. آر تي ڇاهي پار هلي اچ. آر تي ڇاهي پار هلي اچ جهٽ ڪر ويرئون تار هلي اچ. گهڙو نه آهي گهڙي ته آهي. گهڙو نه آهي گهڙي ته آهي. اها ته آهي جنهن جي اڳيان وک برابر واهوڙ آهي. ساهه کي آڏو ساهڙ آهي. جي ان کي ڀيلو ڀائيندي سچ پچ عمر اجائي آهي. سچ پچ عمر اجائي آهي. ساري.